سال میں فوٹو منگانا پہ، چھیڑ چھاڑ نہ کریں، کوئی شیطانی نہ کریں، ٹھیک ہے نا؟ وہاں سے مٹھائی گھن آیا۔ ٹھیک ہے، جلدی آ، جلدی آ۔ تے میں روک کے ڳیا میں نا، ٻالو شیطانی کیتی نا۔ چلو خیر ہے۔ چلو۔ شیطانی کوئی نہ کرے۔ ٹھیک ہے نا، اندر کوئی شیطانی نہ کرو، اس طرح کرنے سے نہیں، بندے بڑے سخت ہیں۔ اس طرح سے میں ݙیکھاں کیویں نہیں ݙیندے۔ السلام علیکم۔ السلام علیکم بھائی۔ کیا حال ہے؟ بندہ تو صحیح ہے۔ کیا؟ یار، پتر دا رشتہ گھنݨا ہے میں ٻال دے۔ او تمیز نہ مارے، تمیز نہ مارے۔ تمیز ہے، تمیز ہے۔ پاݨی بھر آ یار۔ او توں کیویں ٻیٹھا، تیکوں تمیز کائنی؟ تیکوں پتہ کائنی میرے سسرال والا گھر ہے۔ تمیز نہ ٻیٹھا کر، اس کا جیویں کہ نہ تھیا۔ میں ݙیکھاں۔ آ ڳئے وے۔ رشتے دی ڳالھ کر ابا۔ کرینے میں پتر، جیڑھے تیرے حالات رشتے تو اتھوں نہیں ملدا۔ چلو والے وقت ݙسیسی۔ جی ہاں۔ جی ہاں۔ تے واش روم کتھے، کیڑھی جگہ تے؟ کھلی سائیڈ تے دفعہ دے۔ اے کی کھاندا ٻیٹھا ہے؟ ببل ہے، ببل۔ ٻالاں دا توں ببل کھاندا ہونے؟ کئی واری جیڑھا پان کے والے کھا گھنے۔ اچھا، توں پان کھاندا ہونے؟ او کہیں کہیں واری سگریٹ چسکی لینے۔ بس سگریٹ پیندا ہونے؟ جی ہاں۔ او بات ایک پتہ ہے، شراب پیندے رہنے ہیں۔ اچھا، توں شراب پیندا ہونے؟ جے ویلے میں جوا ہارا نا، اوں ویلے میں شراب پی نا، تھوڑی بہت میرا ہاں ہولا تھی ویندے۔ اچھا، توں جوا ہی کھیݙدا ہونے؟ اے جݙاں میں جیل وچ چھٹ ڳیا نا، میں چھوٹا موٹا برے ہتھ لڳ ڳئے۔ اچھا، توں جیل ڳئے؟ ہک دفعہ میں چھوٹا موٹا قتل تھی ڳئے۔ ول جیل ونڄݨا پیا ڳئے، ݙو رات لا آیا۔ اچھا، تیں قتل کیتے؟ جی ہاں، میں قتل کیتے۔ جیل وچ ڳئے؟ جیل وچ ڳیا۔ واہ، ٹھیک ہے۔ ہک دفعہ میں ݙساں، قتل کرݨ دی وجہ تیکوں ݙساں۔ ہاں۔ میں ڳیا، اساں ڳئے رشتہ گھنݨ ابا تے میں۔ ہاں۔ بندہ ہی زیادہ سوال کرݨ پئے ڳئے۔ میں چپ کر کے ٻیٹھا رہ ڳیا، اوں رشتہ نہیں ݙتا۔ ہاں۔ میں آکھیا، ول پکڑ کے تے میں کر چھوڑے قتل۔ ہݨ ول میں آکھیا، چلو ہݨ جیڑھا ول رشتہ نہ ݙیسی، اوں نال ایہو حال کرنے۔